об аз газу бензин ҳам гарон мешавад. айни ҳол зиёда аз 2 миллиард нафар дар ҷаҳон ба оби тозаи ошомиданӣ дастрасӣ надоранд. имрӯз дар баъзе кишварҳои африқо 150-200 литр об то $14 Иёлоти Муттаҳидаи Амрикоӣ арзиш дорад. ин нишон медиҳад ки буҳрони об дар баъзе аз кишварҳои африқо, инчунин дар баъзе аз давлатҳои аврупо ва кишварҳои арабӣ ба яке аз мушкилоти ҷиддии иқтисодӣ ва иҷтимоӣ табдил ёфтааст. طبق معلومات رسمی هر روزه در سراسر جهان تقریباً 8000 نفر بر اثر نارسایی آب نوشابه تازه و استفاده آبهای افلاس جان خود را از دست می‌دهند. گرمشوی بی‌سابقه اقلیم و خشکسالی‌های طولانی باعث افزایش نارسایی آب نوشابه در جهان گردیده است. در کشورهای بیابانی از جمله قطر، عربستان سعودی و امارات متحده عرب قسم زیادی آب آشامیدنی توسط شیرین‌سازی آب بحر استحصال می‌شود. این روند خراجات زیاد طلب می‌کند و باعث پیوسته بالا رفتن نرخ آب می‌گردد. خوشبختانه تاجیکستان از جمله کشورهای دارای ذخیره‌های بای آب به شمار می‌رود. حفظ این نعمت بی‌بها و استفاده عاقلانه آن وظیفه هر یکی ماست.